أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. بىزنىڭكى ھازىر ئوقۇيدىغان كىتابىمىز، ئەنە نەچچە كۈندىن ياقى مۇقەددىمىسىنى ئوقۇدۇق. شۇنداققۇ ئەمدى؟ ئوقۇغاندىن كېيىن ئۇ كىتابنىڭكى ئىسمى نېمە؟ ئەل مۇختار لى تەئلىلىل، ئەل ئىختىيار لى تەئلىلىل مۇختار دېگەن كىتاب. شۇنى ئوقۇيمىز. ئەمدى بىز ھەر قانداق بىر كىتابنى ئوقۇماقچى بولساق، ئەمدى ھەممىمىز ئوقۇغۇچىغۇ ھازىر ئەمدى، كىچىك بولغاندىن كېيىن. ھەر قانداق بىر كىتابنى ئوقۇماقچى بولساق، شۇ كىتاب نېمە مەزمۇندىكى كىتاب، بۇنى بىلىشىمىز كېرەك. قايسى پەن، قايسى ئىلىم توغرۇلۇق گەپ قىلىدۇ، بىز بۇنى بىلىشىمىز كېرەك. بۇ بەك مۇھىم. ئۇنى بىلمەي تۇرۇپ، ئۇ كىتابنى ئېلىپ، «ئامانداقكەن، ئامانداقكەن، ئوقۇ» دېسە، ماقۇل دېمەي. زادى بىزنىڭ كاللىمىزدا نېمىنى ئوقۇماقچى، نېمىنى بىلمەكچى؟ بۇنىڭغا ئاساسەن شۇنى ئېنىق بىلىشىمىز كېرەك. شۇڭا بۇرۇنقى كىتابلاردا كىتاب ئوقۇشتىن بۇرۇن ئوقۇغۇچى بالا سەككىز تۈرلۈك نەرسىنى بىلىش كېرەك دەيدۇ ئەمدى. ئۇ قاۋۇ دېسە، ئۇ كىتاب نېمە كىتاب، نېمە مەزمۇندا يېزىلغان كىتاب؟ ئۇندىن كېيىن بۇ كىتابنىڭكى يازغۇچىسى كىم؟ بۇنى بىلىش كېرەك. كىم يازدى؟ ئۇ يازغان ئادەم بىلمەي تۇرۇپ، ئۇ كىتابىنى قايىل قالمىغان كىتابنى ئوقۇساق بولمايدۇ. نېمىشقا دېگەندە، بۇ ئىلىمنىڭكى ئۆزىمۇ يېمەككە ئوخشاش. يېمەكنى تاللايمىزغۇ، ما ھارام، ما دۇرۇس ئەمەس، ما نېمە دەپ. بۇ كىتابنىڭ ئۆزى بىر ئىلىم. ئىلىم بولغاندىن كېيىن بىزنىڭكى مۇشۇ ئاڭلاش ئارقىلىق قۇلىقىمىزغا، روھىي دۇنيامىزغا كىرگەندىن كېيىن، بۇ ئەينەن رىزىققا ئوخشايدۇ، يەنى يېمەككە ئوخشايدۇ. ئانداق ئۇنى قالايمىقان نەرسىنى قۇلىقىمىزغا ئاڭلاپ، كۆزىمىز كۆرۈپ كىتابنى ئوقۇدۇم ياكى ئاڭلىدىم دەۋەرگەن بىلەن، بۇ قانداقكى يېمەكنى قالايمىقان يېسەك، بىزنىڭكى ۋۇجۇدىمىز بۇزۇۋاتقاندەك، بۇ كىتابلارنىڭكى ئۆزىمۇ قالايمىقان كىتاب، پىكىر، ئاشۇنداق ئەخلاقنى بۇزىدىغان، ناچار، ئاشۇ ئوقۇلۇنمايدىغان، ئاشۇ قالايمىقان كىتابنى ئوقۇساق، بۇ بىزنىڭكى روھىي ھالىتىمىزنى، ئەخلاقىمىزنى، پىكرىمىزنى بۇزۇۋاتىدۇ. شۇڭا ھازىرقى دۇنيادىكى ئىنسانلارنىڭكى مۇشۇنداق ناچار ھالەتتە بولۇشى، چۈنكى يېزىلغان كىتاب، مانا، توغرا بىر شەكىلدىكى ناھايىتى ئاز. ئۇنى ھەم خەق ناھايىتى ئاز ئوقۇيدۇ. شۇنىڭ ئۈچۈن نېمە ئۈچۈن، نېمە مەزمۇندا، كىم ئۇ يازغان ئادەم؟ مەسىلەن، ھازىرقى دۇنيادا كاپىرمۇ؟ بۇ ئادەم مۇشرىكمۇ، خىرىستىيانمۇ، يەھۇدىيمۇ؟ بۇ كىم يازدى؟ ئۇ ئادەمنىڭكى ئۇ يېزىشتىكى ئۇ مەقسىتى كىتابنىڭ نېمىنى نىشان قىلدى؟ ھەر قانداق ئادەم بىر كىتابنى يازسا، بىرنى مەقسەت قىلىدۇ. بىر ئىدېئولوگىيە، بىر خىل پىكىر بار. شۇنى مەن ئاشۇنى چۆرىدەپ يازىمەن دەيدۇ. ئاندىن كېيىن بۇ بىزنىڭكى ئىسلام دىنىمىزدىكى مۇسۇلمانلارغا ئۇيغۇنمۇ، ئۇيغۇن ئەمەسمۇ، بۇنى بىلىش كېرەك. قارشىغا ئوقۇشقا بولمايدۇ. بۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ كىتابنى ئەمدى يازغۇچى كىم، قاچان، كىم ئۇ، نەدە تۇغۇلغان، قايسى ۋاقىتتا تۇغۇلغان، ئۇ ئادەمنىڭكى مۇشۇ ئۆلىمالارنىڭ ئوتتۇرىسىدا، يەنى كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا ئۇنىڭ ئېتىبارى قانداق دېگەندەك، ئاشۇ نەسەبنى بىلىشىمىز كېرەك. ئۇ بىلمەي تۇرۇپ، مەسىلەن، ھازىر ئىسلام دۇنياسىدا بىسمىللا، ئەلھەمدۇلىللا باركەن دەپلا ئوقۇشقا بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ كىتابنى ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە نېمە مەقسەتتە ئوقۇيمىز؟ غايىمىز نېمە؟ ئۇيغۇرچە غايە دەيدۇ. يەنى ئاماچ نېمە؟ نېمە مەقسەتتە ئوقۇيمىز؟ بۇ كىتابنى ئوقۇش ئارقىلىق بىز نېمىگە يەتمەكچى؟ مانا مۇشۇنداق بىر قانچە تۈرلۈك نەرسە بار. شۇ نەرسىنى ئوقۇغۇچى بالىلار ئوقۇشتىن بۇرۇن، يەنى تالىبىل ئىلمى، يەنى ھەر قانداق بىر ئوقۇغۇچى مۇشۇنى ئاساسچۇ قىلىش كېرەك دەيدۇ ئەمدى. ئۇنىڭدىن باشقا، ئوقۇغۇچى ئۇستاز كىم؟ ئۇنىڭ سەۋىيەسى قانداق؟ دېگەنلىدەك، مانا مۇشۇنداق بىر قانچە، يەنى سەككىز دېدۇق، بىر قانچە ھېلىقى كىتاب ئوقۇشتىن بۇرۇن، ئىلىم ئوقۇشتىن بۇرۇن، مۇشۇنداق بىر شەرتلەر بار. ئانداق بولغاندىن كېيىن، بىزدىكى ھازىر ئوقۇماقچى بولغان كىتابنىڭكى ئۆزى نېمە مەزمۇندا؟ پىقھىي، ئەھكام مەسىلىدىكى، ئەھكامنىڭ ئۈستىدىكى بىر نېمە ئۇ؟ كىتاب. ئەھكام، يەنى ئۇنى نېمە دەيمىز؟ پىقھىي ئەھكام دەيدۇ ئەرەبچىدە. مالا نېمە دەيدۇ؟ ئىلمى ھال دەيدۇ. ئەمدى پىقھىي ئەھكام دېگەن نېمە ئۇ دېسە، ئىسلام دىنىمىز مانا ئىسلام دىنىمىزدىكى ئاساس چوڭ ئىككى نېمىسى بار. بىرسى ئىمان. يەنە بىرسى نېمە؟ ئىسلام، يەنى بويسۇنۇش، ئەھكام. ئانداق بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئەڭ ئاساس تەرىپى قاۋۇ؟ ئىمان. مۇشۇ ئىماننىڭكى، ما ئىمان بولسا، ما ئىسلام بولغان بولسا، ئەمەل، ئەھكام، يەنى ئىلمىي ھال، ماۋۇ ئانى قىل، مانى قىل، تەرەت ئال، ناماز ئوقۇ، مانداق ئوقۇ، ھەممىسى مۇشۇ ئىماننىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ. ئەڭ مۇھىم بولغىنى بىزگە نىسبەتەن ئىمان بەك مۇھىم. ئىماننىڭ ئىچىدە يەنە ئالتە چوڭ شەرت بار. ئۇ شەرتنى بىلىپ قويۇش بىلەن يەتمەيدۇ. ئۇنىڭ ئىچىدىكى ھەر بىرىنى ناھايىتى تەپسىلىي ئىمكان بولسا، شۇنى شۇ بىلىشىمىز كېرەك. ئۇنى يۈزەكە بىلىپ قويۇش شۇ بۇ بولمايدۇ. شۇنداق، ئاشۇنداق بىلىپ قويغانلىقىمىز ئۈچۈن شۇ مۇسۇلمانلارنىڭكى بالىلىرىنىڭكى ئەھۋالى دىنىي تەرەپتىن سەۋىيىسىز، ئاڭسىز، بىلمەسلىكنىڭكى سەۋەبىچۇ شۇ. مەن مۇسۇلمان تۇرۇپ، مۇسۇلماننىڭكى زىددىگە قارشى ئاشۇنداق ئىشنىچۇ قىلىدۇ. كاپىر قىلىدىغان ئىشنى قىلىدۇ، پاسىق قىلىدىغان ئىشنى قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز ھازىر ئوقۇماقچى بولغان مانا قىسىم، مانا ئىماندىن كېيىن قالسا ئەڭ مۇھىم بولغان نېمىتى؟ نامازتى. بۇ ناماز ئەھكامنىڭ ئىچىدە. بۇ ئەھكام، پىقھىي ئەھكام دېگەن بىزنىڭكى كۈندىلىك پائالىيىتىمىزگە، كۈندىلىك ئىش ھەرىكىتىمىزگە، مانا ئۇنى كۆرسىتىپ بېرىدىغان، لازىم بولىدىغان نېمىلەر ئۇ؟ تەلىماتلار. كۈنلۈك ئەھۋالدا. بىز ئەمدى قوپتۇق، ئاش ياتتۇق، ئاش ئارىلىقى بولغان بەش ۋاق ناماز، تاھارەت ئېلىش، روزا كېلىپ قالسا روزا تۇتۇش، ما دۇرۇس، دۇرۇس ئەمەس، مەسىلەن، بەش ۋاق نامازنى ئوقۇساق، بەش قېتىم تەرەت ئالىمىز. مانا ھەر نامازنىڭكى ئۆزىدە نامازنى بار، ئۇنى قانداق ئوقۇش، مۇشۇمۇ، ئۇنىڭدىن باشقا تالاق بار، نىكاھ بار. مانا مۇشۇ پۈتۈن ئەھكاملارنىڭكى ھەممىسى بار. مەسىلەن، زاكات بار، روزا بار، ھەج بار، ئۇنىڭدىن باشقا تىجارەت بار، دىپلومات بار، جىھاد بار، مانا كاپالەت بار، ۋاكالەت بار. مانا مۇشۇنىڭكى رەھىن مەسىلىسى ھەممىسى بار، قەسەم بار. مۇشۇنىڭ ھەممىنى ئىسلام نېمە دەيمىز؟ ئۇنى ئەھكام، پىقھىي ئەھكام دەيمىز. مانا بۇ بىزگە كۈندىلىك تۇرمۇشتا ھەر قانداق بىر ئادەم بالاغەتكە يەتكەندىن كېيىن شۇ ئادەم، شۇ بالىنىڭكى ئۆزىگە بۇ لازىم، ئۇنى بىلمىسىچۇ بولمايدۇ. ئەمدى بىزنىڭكى ھازىر ئوقۇماقچى بولغان، مانا ئەھكامغا ئاساس بولغان بىر نېمە ئۇ؟ كىتاب. ئۇ كىتابنىڭكى ئىسمى نېمە؟ ئەل مۇختار. يەنى ئۇ كىتاب، ئەل مۇختار لىتەلىل، يەنى ئەل ئىختىيار لىتەلىل مۇختار. يەنى بىز ھازىر ئوقۇماقچى بولغان ئەل مۇختار دېگەن بىر كىتابنى ئوقۇيمىز. ئەل مۇختار لىل پەتۋا. بىز ئوقۇدۇققۇ، بۇ كىتابنىڭكى ئىسمىنى ئەل مۇختار لىل پەتۋا دەپ ئىسىم قويدۇم دەپ. بىز ھازىر مۇشۇ كىتابنى شۇ ئوقۇيمىز. بۇ كىتابنىڭ ئىچىدىكى مەزمۇننى بىلدۇق. ئاندىن بولغاندىن كېيىن تاھارەتتىن باشلايدۇ، ئۇنىڭدىن كېيىن نامازدىن باشلايدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، زاكات، رامزا، روزا دېگەنلەرنىڭ ھەممىنى نېمە قىلىدۇ؟ باشلايدۇ. شۇنىڭ بىلەن بىز ئىنشائاللا مۇشۇ كىتابنىڭكى ئىچىدىكى مەزمۇننى تولۇق بىر شەكىلدە بىلسەك، مانا ئوقۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا كامىل ئىنشائاللا بىر مۇئمىن، مۇسۇلمان ھالەتكىچۇ كېلىمىز. ئەمدى بۇ كىتابنىڭ ئىچىدىكى مەزمۇننى ئوقۇدۇق. بۇ كىتابنىڭكى يازغان مانا ئادەم كىم ئۇ؟ بۇنى بىلىشىمىز كېرەك. كىم يېزىپتۇ؟ بۇ كىتابنى يازغان ئادەمنىڭ ئۆزى ئەل ئىمام ئابدۇللا مەھمۇد ئىبنى مەۋدۇد ئىبنى مەھمۇد دېگەن ئادەم. بۇ ئادەمنىڭ كۇنيىتى ئەبۇل پەز مەجدۇددىن دېگەن بىر ئادەم. بۇ ئادەم ھازىرقى بىز ياشاۋاتقان مۇشۇ دۇنيادىكى ئىراق دېگەن بىر يەر بار. ئىراق دېگەن يەرنىڭكى بىر چوڭ بىر ۋىلايىتى بار. ئۇ ۋىلايەتنىڭ ئىسمى نېمە؟ مەۋسىل. يەنى مۇسىل نېمە؟ ھېلىقى مەۋسىل دەيدۇ، مۇسىل دەيدىغۇ، مۇسىل. ھە، مۇسۇل. مۇسۇل دەيدۇ بۇلار. يەنى مۇسۇل دەيدۇ، بىز مەۋسىلى دەيمىز. بىز مۇسۇللۇق، يەنى ئەرەبلىك، ئەشۇ يەردە تۇغۇلغان بىر ئادەم. بۇ ئادەم تارىخى ھىجرىينىڭكى مانا 599-يىلى تۇغۇلغان ئادەم. يەنى بۇنىڭدىن 900 يىل بۇرۇن. 900 يىل بۇرۇن بۇ ئادەم ئاشۇ ئىراقنىڭكى مۇسىل دېگەن، يەنى مەۋسىل دېگەن يەردە تۇغۇلغان بىر ئادەم. بۇ ئادەمنىڭكى بۇ كىتابى قانداق كىتاب؟ بۇ كىتابنىڭكى ئۆزى، مانا ئىسلام دۇنياسىدا ئەھكام، پىقھىي ئەھكام مەسىلىنىڭكى ئۆزىدە تۆت چوڭ مەزھەپ بار. ئۇ قاۋۇ؟ ھەنىپىي، شاپىئىي، مالىكىي، ئەھمەدىي. مانا بۇلارنىڭكى ھەممىسى بۇ ھېلىقى ئەھكام مەسىلىدە كىچىككىنە ئوخشىمىسىمۇ، ھەممىسى توغرا. بۇلار ھەممىسى ئېتىقادىي جەھەتتە ئەھلى سۈننە ۋەل جامائە. بۇلار ئېزىپ كەتكەنچۇ يوق. ئەمما ئەھكام مەسىلىنىڭ ئۆزىدە 0.2-3% بىر يەردە ئوخشىمايدۇ. ئوخشىماسلىقتا بۇ خاتا، ئانچە نېمە ئەمەس. يەنى بىزدىكى سەل ئوبدان ئا ئادەمنىڭكى سەل ئوبدان ئەمەس دېگەن مۇشۇ ئەۋزەللىك مەسىلىسىدە. بىز ئۇلار بىلەن ھېچقانداق بىر ئېتىقادىي تەرەپتىن ئوخشىمايدىغان تەرىپى يوق. ھەممە ئادەملەر تۆت مەزھەپنىڭكى ئېتىقادىي تەرەپتە ئەھلى سۈننە ۋەل جامائە. ئەھكام مەسىلىسىنىڭ ئۆزى تۆت چوڭ مەزھەپ بار. ئانداق بولغاندىكىن ما كىتابنىڭكى ئۆزى شۇ تۆت مەزھەپنىڭكى ئىچىدىكى بىرىنچى مانا مەزھەپ بولغان ھەم باشتا كەلگەن كىم؟ ئىمام ئەزەم. ھەنىپىي مەزھەپنىڭكى ئىچىدىكى ئەڭ چوڭ نېمە؟ شۇ ئاساسقا يېزىلغان كىتاب. ئۆزىمۇ دېدى، ئەنە، ئىمام ئەزەمنىڭكى مەزھىپىگە ئاساسەن قىسقا، مەنىسى جىق، لەپزىسى ئاز بىر كىتابنىڭكى ئۆزىنى مەن يېزىشنى نېمە قىلدىم؟ نىيەت قىلدىم. ئاللانىڭ تەۋپىق قىلىشى بىلەن ئۇنى تۈگەتتىم. ئاللا نېمە قىلدى ئۇنىڭغا؟ يەتكۈزدى دېدى ئەمدى. ئانداق بولغاندا بۇ كىتابنىڭكى مانا مەزمۇن ھەم پىقھىي ئەھكام مەسىلىسىدە ئىمام ئەزەمنىڭكى مەزھىپىگە ئاساسەن يېزىلغان نېمە ئۇ؟ كىتاب. شۇنداققۇ يېزىلغان كىتاب ئۆزى. شۇنداق دېدى. ئەمدى بۇ كىتابنىڭكى پىقھىي ئىمام ئەزەمنىڭكى مەزھىپىدىكى كىشىلەرگە نىسبەتەن بۇنىڭكى ئورنى قانچىلىك؟ ھەنىپىي مەزھەپتە مۇتۇن دەيدىغان بىر كىتاب بار. يەنى مەتنى، يەنى لەپزى بەك قىسقا، مەنىسى جىق. بۇ مەنىسى مۇشۇ مۇتۇن مەتنلەر بولغان پىقھىي ئەھكام تەرەپتە يېزىلغان چوڭ تۆت، ھەممە ئادەم ئېتىبار قىلىدىغان ھەنىپىي مەزھەپتىكى تۆت چوڭ نېمە بار؟ مەتن بار. ئۇ قاۋۇ ۋىقايە. بىزنىڭكى ئاشۇ رايونلىرىمىزدا، يەنى ئاشۇ شەرقىي تۈركىستاندا مۇختەسەرۇل ۋىقايە دەپ بىر كىتاب بار. مانا شۇ ۋىقايە شۇ. بىز شۇنى ئوقۇپ چوڭ بولغان. ئۇ كىتابنىڭكى ئۆزى مۇشۇ ئوتتۇرا ئاسىيالىق، يەنى ئۆزبېكىستانلىق بىر ئادەم، ئۇبەيدۇللا دېگەن ئادەم ئۇ ئۆزىنىڭكى بالىسىغا يازغان. ئەمدى ئۇ كىتابنى ئوقۇيلىساق، ئۇ كىتابتىكى ئىبارەت نېمە دېسە تەسەرەك. شۇڭا ئۇ مۆتەبەر كىتابنىڭكى بىرسى ۋىقايە، يەنە بىرسى ئاندىكى مەجمەئۇل بەھرەين، يەنە بىرسى ئاندىكىن مۇختار، يەنى ھازىر بىز ئوقۇماقچى بولغان بۇ كىتاب. يەنە بىر كىتاب بار. يەنى ئۇ كىتابنىڭكى ئۆزى تۆت ئاساس مۇتۇن كىتاب بار. بۇ ھەنىپىي مەزھەپتىكى پۈتۈن ئالىملار ھەممىسى ئېتىبار قىلىپ، زادى بۇ توغرا، ھېچقانداق بىر خاتا ئاساسەنچۇ يوق دەپ ئىتتىپاققا كېلىشلىك. ئانداق بولغاندىكىن بىز قولىمىزدىكى بۇ كىتاب شۇ تۆت كىتابنىڭكى بىرى. ئانداق بولغاندا ئادەتتىكى كىتاب ئەمەس. ھازىر بۇ كىتاب قانچە يىل بوپتۇ؟ 900 يىل بوپتۇ. شۇنداققۇ ئەمدى؟ 900 يىلدىن ياقى بۇ كىتابنىڭكى ئۆزىنى مۇشۇ ئەرەب دۇنياسىدا، ئىسلام دۇنياسىدا بۇ دەرس قىلىپ ئوقۇۋېتىپتۇ. ئەگەر بۇ كىتابنىڭ ئىچىدە قۇرئان ھەدىسكە ئۇيغۇن بولمىغان بىر يېرى بولۇپ قالغان بولسا، خەقنىڭكى بۇ مۆتەبەر بولمايتتى. بۇ ئەھكام مەسىلىسىنىڭكى ئۆزى قۇرئان بىلەن ھەدىستىن ئومۇمىي مەزمۇن يىغىپ، يىغىنچاقلاپ، مۇنداق بىر ناھايىتى ئاسانلاشتۇرۇپ بىزگە قىلغان بىر نېمە ئۇ؟ ئەمگەك. ما پىقھىي ئەھكام. قۇرئاندا مانا ئاساس نېمىسى دەيدۇ، ھەدىستە ناھايىتى پەرئىي ئەھكامنى جىق دەيدۇ. شۇڭا ئۇنى ما پىقھىي ئالىملىرىمىز ھەممىنى يىغىپ، بۇنى خېمىر تۇرۇش قىلىپ، يەنى خېمىر قىلىپ، ھەممىنى قىلىپ پىشۇرۇپ، ئالدىمىزغا ئەكىپ بەرگەن بىر كىتاب ئەمدى. مۇشۇنداق قىلساڭلار، قۇرئان ھەدىس بويىچە ئەينەن ئەمەل قىلغان بولىسىلەر دەپ. ئانداق بولغاندىكىن بۇ كىتابنىڭكى ئۆزى قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئۇيغۇن. ھېچقانداق بىر يەردە خاتالىق يوق. ھەم مۆتەبەر بولغان، ئۆزىمۇ دەيدۇ ئەنە كىتابنىڭ بېشىدا. مۆتەبەر بولغان نېمە ئۇ؟ بىر كىتاب. ئەمدى بۇ كىتابنىڭكى بېشىدا، بۇ كىتابنىڭكى ئىسمى ئەل مۇختار. بۇ ئادەم بۇ كىتابنى خېلى جىق كىتاب يازغان. ئۇ ئادەم باشتا ياش ۋاقتىنىڭ ئۆزىمۇ دېدى ئەنە. مەن مۇختار دېگەن بىر كىتابنى ئۆزەمنىڭكى ھېلىقى تاغىسىنىڭكى بالىلىرىغا نىسبەت نېمە قىلىپ بىر يازغان كىتابمەن دەيدۇ. ئۆزى ياش ۋاقتى يېزىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى ئاشۇ نېمىسىگە ئاساسەن دوستلىرى تەلەپ قىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئاندىن بۇ كىتابنى بىر شەرھلەپ بەرسەڭ بولاتتى دەپ بىر نەچچە ئاغىنىلىرى، دوستلىرى بۇنى تەلەپ قىپتۇ. شۇنىڭ بىلەن بۇ كىتابقا شەرھ يېزىپ، ئۇ ئادەم نېمە دەپ شەرھ قويۇپتۇ؟ ئەل ئىختىيار لى تەئلىل مۇختار دەپ ئىسىم قويۇپتۇ. بىز ئۇ شەرھىسىنى ئوقۇمايمىز. بىز ھازىر نېمىنى ئوقۇيمىز؟ مەتنىسىنى ئوقۇيمىز. بۇ مەتنىسىنى ئوقۇشىمىزدا بۇ ئەينەن لەپزى قىسقا، ئەمما مەنىسى جىق. مۇشۇنى ئوقۇيمىز ئىنشائاللا. كىتابۇ تاھارەتتىن. بۇ تاھارەت ئېلىشنىڭكى كىتابىدۇر دەيدۇ ئەمدى. ما بىزنىڭكى دىنىي كىتابتا كىتاب دەپ، يەنى ما كىتابنىڭ ئۆزى بىر كىتاب. كىتابنىڭ ئىچىدىكى چوڭ-چوڭ بىر مەزمۇننى ئۆز ئىچىگە ئالغان، بىر نەچچە ھەر خىل مەزمۇننى ئۆز ئىچىگە ئالغان، بىر خىل شۇنداق ھېلىقى ئومۇمىي مەزمۇننى ئۆز ئىچىگە ئالغان بىر خىل ئۇقۇمنى كىتاب دەپ ئاتايدۇ. كىتابنىڭ ئەسلى لۇغەت مەنىسى جۇغلىماق. كەتەبە دېگەن نېمە قىلدى؟ كەتەبە دېگەن يازدى دېگەن گەپ. يەنى يېزىپ مۇنداق يۇغۇپ، ئۇششاق ھەرپنى بارغۇ. ئاشۇ ھەرپنى مۇنداق يۇغۇپ، يۇغۇپ، يۇغۇپ بىر يەرگە ئەكەلدى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ كىتاب ئەسلى لۇغەت مەنىسى ئاشۇ. بۇ يەردە بىز كىتابۇت تاھارەت دېگەنىچۇ شۇ. يەنى بۇ كىتابنىڭ ئىچى بىر كىتاب بولىدۇ دەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭكى ھازىر بىرىنچى بولۇپ ئوقۇيدىغان كىتابىمىز نېمە ئىكەن؟ تاھارەتنىڭكى كىتابى ئىكەن. نېمە ئۈچۈن تاھارەتنىڭ گېپىنى باشتا ئوقۇيمىز؟ كىتاب نېمە ئۈچۈن باشتا بولىدۇ؟ چۈنكى ئىسلام دىنىمىزنىڭكى بىر ئادەمنىڭكى مۇسۇلمان بولۇش ئۈچۈن بىرىنچى بولۇپ نېمە دېيىش كېرەك؟ نېمە دېيىش كېرەك؟ ھە، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللاھ دېسە، مانا بۇ دەرۋازا ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان چوڭ بىر يەرگە مۇشۇنىڭ بىلەن كىرىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئانىڭدىن كېيىن ئۇ ئادەمگە، مۇشۇ مۇسۇلمان بولۇپ بولغاندىن كېيىن ئۇ ئادەمگە، بالاغەت يەتكەندىن كېيىن ئۇ ئادەمنىڭ گەدىنىگە پەرز بولغان نەرسە نېمە؟ ناماز. شۇنداقمۇ ناماز؟ شۇنداققۇ ئەمدى ئىسلامنىڭ نېمىسى ناماز. ناماز بولغاندىن كېيىن نامازنىڭكى ئۆزىنى تاھارەتسىز ئوقۇغىلى بولمايدۇ. تاھارەت نېمە ئۇ؟ شەرت. شەرت ئىلگىرى بولىدۇ، مەشرۇت كېيىن بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ كىتابتا تاھارەتنىڭكى گېپىنى باشتا ئېلىشتىكى سەۋەبچۇ مانا بۇ. شۇڭا نېمىشقا؟ بۇمۇ بىر ئىبادەت ھەم ئۇنىڭكى ئۈستىگە. ئانداق بولغاندىن كېيىن، مانا تاھارەت ئېلىشنىڭكى كىتابىدۇر. يەنى بىر مۇئمىن، مۇسۇلماننىڭكى، كىچىك بالىلارنىڭكى، بالاغەت يەتكەندىكى كىشىلەرنىڭكى تاھارەت ئېلىشقا ئالاقىدار بولغان نېمە بۇ؟ كىتاب دېگەن گەپ ئەمدى. يەنى ناماز ئوقۇماقچى بولسا، ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ تاھارەتچۇ ئالىدۇ. مانا تاھارەتنىڭ ئېلىش شەكلى، سۈننىتى، قانداق ۋاقىت، قانداق بولىدۇ، شۇنىڭكى نېمىسى بولغان بولىدۇ، كىتاب بولىدۇ. مەن ئەرادە سالاتە ۋە ھۇۋە مۇھدىسۇن فەليەتەۋەددا. ھەممىمىزنىڭ كىتابىدا بارغۇ باشتا. بىر ئادەم ناماز ئوقۇشنى ئىرادە قىلسا، مەن ناماز ئوقۇي دەپتۇ بىر مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، بۇ نامازنى ئوقۇشنىڭكى ئىرادە قىلىشنىڭكى ئۆزى، مانا ئۇ ئادەم سەۋەب نېمە؟ 24 سائەتنىڭ ئىچىدە ۋاقىتنىڭكى كىرىشى. مەسىلەن، پېشىن ۋاقتى بوپتۇ، كۈن قارىلىپتۇ. ئەتىگەندە تاڭ ئېتىپتۇ. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ناماز ئوقۇمىساق بولمايدۇ دېگەن گەپ. ناماز ئوقۇمىساق بولمايدۇ دەپ ئۇ ئادەم كۆڭۈل پۈتكەندىن كېيىن، شۇنداق بىر ئىرادە قىلىپ قالسا، ئۇ ئادەم تاھارەتسىزكەن. تاھارەت يوقكەن، ئۇ ئادەم قانداق قىلىش كېرەك؟ تاھارەت ئېلىش كېرەك. تاھارەت ئالمىسىچۇ بولمايدۇ. بۇ توغرىدا قۇرئانى كەرىمدە نېمە بار؟ ئايەت بار. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئىزا قۇمتۇم ئىلە سالاتى فەغسىلۇ ۋۇجۇھەكۇم ۋە ئەيدىيەكۇم ئىلەل مەرافىقى ۋەمسەھۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. قاچانكى ناماز ئوقۇشقا ئىرادە قىلىپ قالساڭلار، شۇ چاغنىڭ ئۆزىدە مانا تۆت ئەزانى نېمە قىلىڭلار؟ يۇيۇڭلار دېدى. ئانداق بولغاندىن كېيىن بىز ناماز ئوقۇماقچى بولساق، ناماز ئوقۇشتىن بۇرۇن جەزمەن تاھارەتچۇ ئېلىشىمىز كېرەك. تاھارەتسىز ھېچقانداق بىر ناماز مەقبۇل ئەمەس. بۇنى شۇ بىلىشىمىز كېرەك. ئەگەر بىر ئادەم تاھارىتى يوق تۇرۇپ، ئاشۇنى بىلىپ تۇرۇپ، مەسىلەن، تاھارەتسىز ناماز ئوقۇسا قوبۇل بولمايدىغانلىقىنى، ئۇنىڭكى پەرز، ما، ما، ما دېگەنلىكىنى بىلىپ تۇرۇپ بىر ئادەم، ئۇنى تەھارەت يوق ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاشۇنداق ناماز ئوقۇپ قالسا، دىندىن چىقىدۇ. بۇ خاتا. ئەمما سۇس قاراپتۇ يا ئۇقماپتۇ يا مۇشۇنداق بولسۇن، ئاددىي قارىسا، ئۇ چاغدا پاسىق بولىدۇ ھەم نامىزى مەقبۇل ئەمەس. شۇڭا بۇنىڭ ئۈچۈن دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. ئەمدى بىر ئادەم تاھارەتسىز تۇرۇپ، مانا تاھارەت، ناماز ئوقۇماقچى بولسا، جەزمەن ئۇ ئادەم نېمە قىلسۇن؟ فەليەتەۋەددا، تەھارەتچۇ ئالسۇن دەيدۇ. شۇنداقمۇ؟ تاھارەت ئالسۇن. ئاندىن ئۇنىڭ تاھارەت ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە تاھارەتنىڭكى پەرز سۈننەتلىرى بولىدۇ. بۇنى بىلىشىمىز كېرەك. پەرز دېگەن، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ما ئىشنى قىل دەپ بۇيرۇغان ئاش بۇيرۇقنىكى ھېچقانداق ئۇنىڭغا، بۇنىڭغا ئېھتىمالى يوق. پەقەت شۇنى كەسكىن ھالەتتە بىلدۈرىدىغان نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيمىز؟ ئۇنى پەرز دەيمىز. پەرزنىڭكى ئۆزى ئۇ ئادەم پەرزى قىلمىسا قەتئىي بولمايدۇ. قەتئىي بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ تاھارەتنىڭ نېمىسى بار؟ پەرزى بار. ھەم نېمىسى بار؟ سۈننىتى بار. ئانداق بولغاندىن كېيىن ما يەردە دەيدۇ بۇ ئادەم، ۋە فەردۇھۇ غەسلۇل ۋەجھى ۋە غەسلۇل يەدەينى مەئەل مىرفەقەينى ۋە مەسھۇ رۇبۇئىر رەسى ۋە غەسلۇر رىجلەينى مەئەل كەئبەينى. ۋە ئۇ تاھارەتنىڭكى پەرزى. پەرزنى ئوقۇتتۇققۇ، ئۇنى قىلمىساق قەتئىي بولمايدۇ. ئاش پەرزنى، شۇ نەرسىنىڭ ئۆزىنى بىرنى قىلمىساق، تاھارەت، تاھارەت بولمايدۇ، ناماز، ناماز بولمايدۇ. بۇنى بىلىشىمىز كېرەك. مانا تاھارەتنىڭكى پەرزى يۈزنى يۇيۇشتۇر. چۈنكى قۇرئانى كەرىمدە بار، ئىغسىلۇ ۋۇجۇھەكۇم. سىلەر يۈزۈڭنى يۇيۇڭلار دېدى. شۇنداقمۇ؟ يۈزۈڭنى يۇيۇڭلار دېگەندىن كېيىن، بۇ يۈزنى يۇيۇش نېمە ئۇ؟ پەرز. ئۇنداق بولغاندىكىن يۈز قاۋۇ، يۈز قاۋۇ. يۈز دېگەن مۇشۇ تۈك چىققان. چىققاندا يەردىن تارتىپ، ئۇنىڭكى مانا ما پەس تەرەپ، مانا زاڭاقنىڭ مۇشۇ كەچىلىك. بۇنىڭكى توغرىسى، قۇلاقنىڭكى ما يۇمشىقىدىن تارتىپ، مانا مۇشۇ توغرا تەرەپ ھەممىسى نېمە بولىدۇ ئۇ يەردە؟ يۈز بولغان بولىدۇ. يۇيۇش دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يۇيۇش دېگەن گەپ بىر نەرسە سۇنى شۇنداق تەگكۈزۈپ، بۇنداق سىلىغانلىقنىڭ ئۆزى، يەنى تەگكۈزگەننىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ يۇيۇش بولىدۇ. مانا ئاشۇنداق بىر شەكىلدە يۇسا، نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا يۈزىنىچۇ يۇغان بولىدۇ. مانا مۇشۇ يەرنىڭكى ئۆزىدىن، مۇشۇ ئارىلىقتىن يۈزىنىڭكى ئۆزى، مانا قۇلاق مۇشۇ تەرەپنىڭكى ئۆزىدىن كىچىككىنە بىر يەر قېلىپ قالسا، ئۇ ئادەمنىڭ سۇ تەگمەي، تاھارىتى تاھارەت بولمايدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئالغان تەرىتىم بار دەپ ئالغان تەرىتى بىلەن ئوقۇغان نامىزىچۇ ناماز ئەمەس. شۇ پەرزلەر بەك مۇھىم. بۇنى بىلىشىمىز كېرەك. بۇ بىرىنچى نېمە بولغان بولدى؟ تاھارەتنىڭكى پەرزى بولغان بولدى. ئىككىنچى پەرزى، ئىككى قولنى يۇيۇشتۇر، جەينەك بىلەن بىللە قوشۇپ. ما ئىككى قول، مانا ئىككى قول، يەد، يەدۇن دېگەن نېمە؟ قول ئەرەبچىدە. ئۇنىڭكى تەسنىيىسى نېمە؟ يەدەينى. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئەيدىن. قول دېگەن نېمە؟ مۇشەدىن. مانا مۇشە كەچ بولغان نەرسىنىڭكى ھەممىسى قول بولىدۇ. شۇنداققۇ، ما جەينەك ما تەرەپتىن كىرگەن بولىدۇ. لېكىن قولنى يۇيۇڭلار دېدى قۇرئانى كەرىمدە، فاغسلوا وجوهكم وأيديكم، قولۇڭنى يۇيۇڭلار دېدى. نېمە دېدى؟ إلى المرافق. ئەگەر مەرافىق دېمىگەن بولسا، ئاللا تائالا جەينەك كەچىلىك، نېمە قولتۇق، مانا قولتۇق كەچىلىك. مۇشۇ جەينەك كەچىلىك يۇيۇڭلار دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ما تەرەپ نېمە قىلىپ كېتىدۇ؟ يۇمىساقمۇچۇ بولىدۇ. ئەگەر إلى المرافق، جەينەك كەچىلىك يۇيۇڭلار دېمەك، جەينەكنىڭ گېپىنى قىلمىغان بولسا، قولنىڭ ھەممىسى مۇشۇ بولغان قولتۇق كەچىلىك يۇيۇتتۇق. شۇڭا قولنىڭكى مانا ئۇچىدىن تارتىپ، جەينەكتىن مانا ئىككىلىك ئۆتكەزگەن قەدەر. چۈنكى جەينەكمۇ يۇيۇلىدىغان نېمىنىڭ ئىچىگە كىرىدۇ؟ پەرزنىڭ ئىچىگە كىرىدۇ. شۇڭا تەرەت ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ما نېمە بار؟ ما جەينىكىمىزنىڭ ما شېرى بار، سۇ تەگمەيدىغان. يەنە مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ، مۇنداق بۇ يەرگە قېلىپ قالسا، كىچىككىنە بىر يەر، بۇ تاھارەت، تاھارەت بولمايدۇ. پەرز دېگەن مۇشتاق مۇھىم. ئانداق بولغاندىن كېيىن، مانا، وفرضه دېدى، ئۇ تاھارەتنىڭ پەرزى. ھۇ دېگەن زېمىر نەگە يانىدۇ؟ ئاش تاھارەت يانىدۇ. تاھارەتنىڭكى پەرزى ئىككى يۈزنى يۇيۇشتۇر. بۇ خەبەر. پەرزۇ دېگەن نېمە؟ مۇبتادا. ئەمدى ئىككىنچى پەرز، وغسل اليدين دېگەن نېمىگە ئەتىپى؟ مانا، غسل الوجهين ئەتىپى. ئانداق بولغاندىكىن تاھارەتنىڭ يەنە بىر پەرزى ئىككى قولنى يۇيۇشتۇر. بۇ خەبەر بولدى. نېمە بىلەن؟ جەينەك بىلەن بىللە قوشۇپ. جەينەك بىلەن بىللە قوشۇپ يۇمىساقچۇ بولمايدۇ. ئۈچىنچى پەرزى، ومسح ربع الرأس. ئۈچىنچى پەرز، باشنىڭكى تۆتتىن بىرىنى مەسىھ قىلىش. ما بېشىمىزغا مەسىھ قىلىمىز، ھەممىسىگە ئەمەس، ئۇنىڭكى تۆت پارچە قىلىمىز مۇنداق. مانا مۇشۇ تۆت پارچە بىر يەرگە مۇنداق مەسىھ قىلىپ قويساق، پەرز ئادا تاپىدۇ. پەرز بولىدۇ. ئەمما سۈننەت ھەممىسى قىلىش. ئۇ سۈننەت ئىنشائاللا ما يەردە كېلىدۇ، قانداق قىلىشىمىزنى. ئەمدى مەسىھ دېگەن نېمە؟ مەسىھ دېگەن مۇنداق سىلاش. مۇنداق سىلاش قول تەگسە بولىدۇ. باشنىڭكى تۆتتىن بىرى. يەنى تەرەت ئالغۇچى ئادەمنىڭكى بېشىنىڭكى تۆتتىن بىرىگە مەسىھ قىلىش كېرەك. مۇنداق. بۇ نېمە بولىدۇ ئۇ؟ پەرز بولغان بولىدۇ. مانا تۆتىنچىسى، تۆتىنچىسى، ئىككى پۇتنى يۇيۇشتۇر. نېمە بىلەن؟ ئوشۇق بىلەن بىللە قوشۇپ. مانا رىجلەين دېگەن نېمە؟ پۇت. شۇنداقمۇ؟ ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئەرجۇل. بۇ نېمە؟ جەمئىسى بولىدۇ. رىجلەين دېگەن تەسنىيە، مانا ئىككى پۇتنى يۇيۇشتۇر. مع الكعبة، كەبەين. كەبە دېگەن نېمە؟ ئوشۇق. ئوشۇق دېگەن، پۇتىمىزدىكى يەردە ئۆرلەپ تۇرغان نەرسە بارغۇ. شۇنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ كەبە دەيدۇ. مانا شۇ ئىككى پۇتىمىزنى يۇيىمىز. يۇغان ۋاقىتنىڭكى ئۆزىدە نېمە بىلەن بىللە قوشۇپ يۇيىمىز؟ ئوشۇق بىلەن بىللە قوشۇپ، ئوشۇقتىن ئاشۇ ئازراق، مانا ئوشۇق مايا بولغان بولسا، ئازراق ئۆتكۈزۈپ، ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى يۇيىمىز. يەنى ئوشۇقنىڭكى ئۆزى يۇيۇش بولغان پەرزنىڭ ئىچىگە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئوشۇقچىلىق بولغان ئارىلىقتىكى يەرنىڭكى ئۆزىنى كىچىككىنە بىر قالدۇرۇپ قويساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە تاپىنىمىزدا سۇ تەگمەپتۇ، مەسىلەن. يا ئوشۇقنىڭكى، تاپىنىمىزنىڭ ئارقا تەرەپ سەل نېمە بولىدۇ، ئەنە، ھېلىقى چوڭقۇر بولىدۇ. ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇنىڭغا نېمە قىلماپتۇ، سۇ يەتمەپتۇ. بۇ سۇ يەتمىسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە تاھارىتىمىز تاھارەت بولمايدۇ. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسىدا، مانا، نېمە دەپ بار؟ ۋەيلۇن لىلئەقاب. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىلەرنىڭكى بىر قانچىسى يا بىرەرسى تەرەت ئېلىپ، پۇتىنىڭكى ئاشۇ نېمىسىگە، مانا، تاپىنىغا سۇ يەتمەپتىكەن. سۇ يەتمەي ئاپئاق قېلىپ قالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنى كۆرۈپ، ۋەيلۇن لىلئەقاب، ئاشۇ سۇ يەتمىگەن تاپانلارغا دوزاخ ئوت، ئاشۇ ئوت بىلەن كۆيۈلىدۇ، دوزاخقا، ۋاي، ۋاي، بۇ نېمە دېگەن گەپ، بۇ ئۇنداق قىلماڭلار دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنى توسقان. شۇ توسۇپ، شۇ مەزمۇندا مانا ھەدىسى بار. مانا تاپاننىڭكى ئۆزى ئاش پۇتنىڭكى يۇيۇشنىڭ ئىچىگە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. ئانداق بولغاندىكىن، بىزنىڭكى بۇ دەرسىمىزدە تاھارەتنىڭكى مانا نېمىسى، پەرزى قانچە ئىكەن؟ تۆتكەن. مۇشۇ تۆت ئەزانى يۇيۇشىمىزنىڭكى ئۆزى نېمە ئىكەن ئۇ؟ پەرزكەن. مانا مۇشۇنىڭكى نەرسە كىچىككىنە يا قېپ قېپتۇ، يا نېمە قىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇنداق بولۇپ قالسا، بۇ تاھارىتىمىز تاھارەتچۇ ئەمەس. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا ئوقۇغان نامىزىمنى قوبۇل قىلمايدۇ. بۇ قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر مۇئمىن، مۇسۇلمان ئادەمنىڭكى ئۆزى نېمە قىلىش كېرەك؟ پەرزنى بىلىش كېرەك. مانا پەرزنىڭكى ئۆزى 32 دانە نېمە بار؟ پەرز بار. يەنە بىر گەپ، يەنە بىر نېمە نېمە بار؟ 48 دانە پەرز بار. مەن مۇئمىن، مەن مۇسۇلمان دېگەن ئادەم بۇ پەرزگە نەدە سابىت بولدى ئۇنىڭ ھۆكمى؟ قۇرئانى كەرىمدە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى ئۇ بولمايدۇ. قۇرئاندا بار نېمە؟ پۈتۈن ئەھكاملارنىڭ ھەممىسى ئاشۇ رەسمىي شۇنى بىلدۈرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ پەرز بولىدۇ. پەرز بولغان بولغاندىكىن، مۇشۇ پەرزنىڭكى ئۆزىنى قەتئىي ئادا قىلىشىمىز ھەر بىرىمىزنىڭ گەدىنى نېمە ئۇ؟ ۋاجىپ. ئۇنىڭكى كىچىككىنە بىر يەرنى قىلىپ قويساق قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇنىچۇ بىلىۋېلىشىمىزچۇ كېرەك. ھەر بىر مۇئمىن، مەن مۇسۇلمان دېگەن ئەر-ئايال، چوڭ-كىچىك، قېرى-ياشنىڭكى ئۆزى مۇشۇنداق ئەھكاملارنى ئېنىق-ئېنىقچۇ بىلىشىمىز كېرەك. چۈنكى نامازغا ئىسلام دىنىنىڭكى ئاشۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللادىن كېيىن قالسا ئىككىنچى نېمە ئۇ؟ رۇكۇن. ھەم قىيامەتتە ئاللا تائالا ھەممە ئادەمنى سوراق تارتىدۇ. سوراق تارتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېيىشىچە، مانا شۇ مەزمۇندا ھەدىسى بار. شۇ ئادەمدىن سورىلىدىغان نەرسىنىڭ بىرىنچىسى نېمە دەپ سورايدۇ؟ ناماز. سەن بالاغەت يەتكەندىن كېيىن سېنىڭ گەدىنىگە بىر كېچە-كۈندۈزدە بەش ۋاق ناماز ئوقۇش پەرز بولغان. سەن ئۇنى بىلدىڭ. ئانداق بولغاندىن كېيىن بۇ نامازنى ئوقۇدۇڭمۇ، ئوقۇمىدىڭمۇ دەپ. ھەم ئۇنىڭ ئۈستىگە كاپىر بىلەن مۇسۇلماننىڭكى ئوتتۇرىسىنى پەرق ئېتىدىغان بىردىنبىر ئامىل نېمە؟ ناماز دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. مۇشۇ مەزمۇندا نېمە بار؟ ھەدىسى بار. يەنە بىر ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «ئەسسالاتۇ ئىمادۇددىن»، ناماز دېگەن ئىسلام دىنىمىزنىڭ تۈۋرۈكى دېگەن. ما ئۆينىڭ تۈۋرۈكى، مانا تۈۋرۈك كۆتۈرۈپ تۇرغاندەك، ما دىننى ناماز كۆتۈرۈپ تۇرىدۇ دېگەن. ناماز دېگەن ئىسلام دىنىمىزنىڭ تۈۋرۈكى. كىمكى شۇ نامازنى ئوقۇغان بولسا، ئىسلام دىنىمىزنى كۆتۈرۈپ، ئىسلام دىنىمىز ئۇ دىن ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدى بولغان بولىدۇ. ئەگەر كىمكى ناماز ئوقۇمىغان بولسا، پەقەت ھەدەمە دىن. دىننى نېمە قىلغان بولىدۇ؟ يوقاتقان بولىدۇ ئۇ ئادەم دېگەن، مانا مۇشۇ مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. ئانداق بولغاندىكىن ناماز دېگەن بەك مۇھىم. نامازنىڭكى مەقبۇل بولۇشى ئۈچۈن، مانا جەزمەن نېمە ئېلىشىمىز كېرەك؟ تاھارەت ئېلىشىمىز كېرەك. مانا بۇ توغرىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى بار. بىر قانچە ھەدىسى بار. تاھارەتسىز ناماز مەقبۇل ئەمەس دەپ. قوبۇل قىلىنمايدۇ. لا تۇقبەلۇ سالاتۇن بىلا ۋۇزۇئىن، بىغەيرى ۋۇزۇئىن دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. ئانداق بولغاندىكىن بىز ناماز ئوقۇش ئۈچۈن، ناماز دېگەن مانا ئىسلام دىنىمىزنىڭكى، ئىسلامنىڭكى ئىككىنچى رۇكنى. بۇنىڭكى مەقبۇل بولۇشى ئۈچۈن تاھارەت ئېلىشىمىز كېرەك. تاھارەتنىڭكى ئىچىدە يەنە تۆت دانە پەرز بار. بۇنىچۇ بىلىشىمىزچۇ كېرەك. ھازىر ئىنشائاللا مانا بۇ نامازنىڭكى، مانا بۇ تاھارەتنىڭكى تۆت دانە پەرزىنى مانا بىلگەن بولدۇق. ھەممىمىزنى ئاللا تائالا مانا مۇشۇ پەرز، بىلگەن پەرزىگە ئەمەل قىلىدىغان، شۇ بويىچە بىلىپ، مانا ئوقۇپ، چۈشىنىپ، شۇ بويىچە ئەمەل قىلىدىغان كىشىلەردىن قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇ لىللاھى رەببىل ئالەمىن.